اليوم خصصنا هذه الأمسية للضحك والنشاط. عاوتاني قال هذا الضحك. واش كاين الضوء، الماء، الضريبة، TVA، taxe، واش هذا زمان الضحك؟ غير عطي الخاطر لروحك. الدنيا وقت كنت كتطلق فيها تزيدها في ال zéro، درتي الدار تجي zéro، درتي الدراري تجي zéro، فين ما تيمشي لك هذاك الواحد تيبقى واقف في ال zéro. بحال واحد السيد مشات حتى شدات ليه الموت في رجلو عاد تيسول الامور ديالو. منين تتسولو على صحيحتو تتقول ليه قال السي محمد بخير، تيقول ها حنا في يد الله. واش كتشوف هاديك الصحيحة خرجتي من يدو. منين تيمشي تياكلو تيقول لهم هاكل راه حلال عليكم. انت حرام عليك. ومنين تيمشي تيسالي وداكشي تيمشي عند الفقيه تيقول له وفقي وفقي اش اش اش، تيقول لي شنو سميتك بعدا؟ تيقول لي انا 20 عام هادي وانا في الجامع باقي ما عرفت حتى سميتي. مالو تيمشي ليها باش يعرف. ملي تقول لي يلاه نصليو الصبح ولا الظهر، هذوك عرسالين راسهم قابلين ليا الصبح ولا الظهر ولا ما بقاوش، بمعنى ما بقاوش. كان السيد تيفيق مع 3 ديال الليل، تيمشي تيطلع راسو تيشوف في السما، تيعرف التوقيت بلا المكانة بلا والو، تيعرف التوقيت بالنجوم. ها راه هو التوقيت، راه هو يعني 3 ديال الليل. اما دابا كاينه المكانة في التليفون، المكانة في الحيط، المكانة في الريف، المكانة في الفران، الفياق مع 12. تيمشي تيفيق تيمشي للسوق، ها هو السيمانة كاملة، ها هو 72 عاوده، ها هو 63 السيمانة كاملة مشى المساري في المغرب بحال لا صدى. اما دابا الا بغا غير يفيق باش يجيب الكاميرا تيقول طاكسي. شحال هاد السيد ديال الطعام تيضرب بوحدو، تينيسا بحال هكا تيدير الحواس بحال تيصحاب هو تيضرب تيشدها. الماكلة ما بقاش اللباس. اما كان شحال هادي كان السيد تيبيع فروج تيشري به اللبسه ديال الدار كاملة لابسين ساترين بخير وعلى خير. اما دابا اللباس لابسين بلا ما لابسين والو. العيالات بحال الا سبقتيهم لباس كيفك. خويا الله يديك. تنعقلو عليهم ويوصلوا من هنا يوصلوا لهنا. دابا راه مع التطور راه وصل لهنا. ديال الفوق يصبح كل شيء دار. كلشي دابا زورو، كلشي زورو. تمشي لبعض المكازات تتلقى بزاف ديال البيض، تقول لهم واش هادو ديال الدجاج البلدي، تيقولوا لا هي هادوك ديال البلديين اللي دايرين بحال مدوشين باللبن. تيقولوا لا. وشنو اللي تيولد هادشي؟ واش منين تيحل الواد؟ طوبيسات ولا طاكسيات؟ كلشي مغرور، حتى الدنيا طمعوا فيها زي الانسان. العام الجاي راه ما غنزيدوش فقط ساعة، غادي نزيدو 10 سنين. شفتي ديك الساعة أمريكان عندها 2019، حنايا 2029. ديك الساعة غادي نقدرو نقولو بلي راه حنايا غادي نوليو بحال أمريكان تاريخنا. كاينين عاوتاني شي ماركات كان تيكذبو على ريوسهم، تتمشي تيجي تيقرقب، تيجي عند البر والوالي والوالي والله ما نبلي انا، والله ما نبلي. تقول لي راني عارفه ولدي، غير نوض من جدك راك جالس عليك.